سلام و دروت، مروچی 14 نومبر 2022 انت۔ ضلع گوادر ءِ مروچیگیں نوکتریں ہندی ہالانی گوما گوادر سٹی نیوز ءِ ٹیم شمئے ہزمت ءَ ساڑی انت۔ بیا دلگوش کنیں گوادر ءِ ہندی ہالاں۔ بلدیاتی گچین کاری ءِ دومی بار سب ڈویژن پسنی ءِ 38 مخصوص نشستانی واستہ 65 گچین کتگیں امیدوارانی لسٹ جاری کنگ بیتگ۔ میونسپل کمیٹی پسنی ءُ یو سی پسنی ءِ اقلیتی نشستانی سرا شش امیدوار گچین کنگ بیتگ۔ اشانی تہا یک زالبولے ہم ہوار انت۔ یات بہ بیت، جتا جتائیں سیاسی گلانی گوشگ انت کہ حق دو تحریک ءِ کونسلرانی نام داتگیں حیدرآباد، سبی، کچھی ءُ جیکب آباد ءَ چہ سیادی داروکیں اقلیت ہم گچین کنگ بیتگ انت۔ بلوچستان عوامی پارٹی گوادر ءِ سروک ءُ گوستگیں نگران وزیر میر نوید کلمتی ءَ گوادر ءَ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ اے ساعت ءَ محمد جان بلوچ، واحد بخش ءُ اے دگر ساڑی بیتگ انت۔ آیاں تران کنان ءَ گوشت، جام کمال خان عالیانی ءِ دور وزارت ءَ ضلع گوادر ءَ ریکارڈ ترقیاتی کارانی بندات کنگ بیتگ۔ توامیں تحصیل ہیڈ کوارٹر ءُ کالجانی کارانی منصوبہ، پسنی آر ایچ سی بلڈنگ ءِ منظوری دئیگ بیتگ۔ بلے حکومت ءِ بدلی ءَ رند اے درائیں ترقیاتی کارانی فنڈز ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ پرمان ءِ سرا دارگ بوتگ انت۔ حق دو تحریک ءِ سروکی ءَ مروچی گوادر وائی چوک دگ ءِ سرا زہرشانی ءُ نندانک ءَ 19 روچ سرجم بیتگ۔ مروچی مولانا ہدایت الرحمن بلوچ ءِ سروکی ءَ حق دو تحریک ءِ ذمہ دار ءُ لس مہلوکاں وائی چوک ءَ چہ گوادر پورٹ ءَ تک روانکے کشتگ ءُ گوادر پورٹ ءِ دیما زہرشانی کتگ۔ حق دو تحریک ءَ گوادر پورٹ بند کنگ ءِ یادداشت گوں گوادر پورٹ اتھارٹی ءِ چیئرمین ءِ پرسنل سیکرٹری شبیر احمد ءِ حوالہ کتگ۔ یات بہ بیت، حق دو تحریک ءَ 20 نومبر ءَ گوادر پورٹ ایکسپریس وے ءُ پوجی چھاونی ءِ کارانی بند کنگ ءِ جار جتگ۔ مروچی زر پبلک اسکول ءِ چیردستی ءَ میر عبدالغفور ویلفیئر ٹرسٹ ءِ تعاون ءَ چہ دو روچی مپت ہومیوپیتھک میڈیکل کیمپ ءِ درگت ءَ ایچ پی سی ءِ ڈاکٹرانی ٹیم ءَ دومی روچ ءَ ہم نادراہانی چیک اپ ءُ علاج کتگ۔ مروچی ہومیوپیتھک میڈیکل کیمپ ءِ دومی ءُ گڈسری روچ بیتگ، پہ علاج ءِ ہاترا گوادر ءِ دور دراجیں دمگانی بزاں کہ کلانچ، جیونی، نلینٹ ءُ اے دگر دمگانی نادراہ اتکگ انت۔ ہومیوپیتھک میڈیکل کیمپ ءَ شوگر، بلڈ پریشر، معدہ، گردہ ءُ چمانی مپت علاج بیتگ ءُ نادراہانی مپت سی ٹی اسکین ہم کنگ بیتگ۔ اورماڑہ ءَ گوستگیں شپ ءَ رچ نامیں دیہاتی ءَ یک ہونی ئیں گرکی ءَ بازیں پسے وارتگ ءُ کشتگ انت۔ اے ویل ءَ چہ دلوتانی مالکاں باز نقص بیتگ۔ پروفیسر ظہیر احمد گریڈ 20 گورنمنٹ بوائز ڈگری کالج گوادر ءِ نوکیں پرنسپل تعینات۔ ہالانی ردا حکومت بلوچستان ءِ نیمگ ءَ جاری بوتگیں نوٹیفکیشن ءَ پروفیسر ظہیر احمد گریڈ 20 کہ پیسرا گورنمنٹ بوائز انٹر کالج بلیدہ ءَ زولوجی ءِ پروفیسر بیتگ، گورنمنٹ بوائز ڈگری کالج گوادر ءِ نوکیں پرنسپل تعینات کنگ بیتگ۔ گوادر پولیس ءِ گوستگیں ایس ایچ او انسپکٹر اسلم بنگلزی گریڈ 16 ءَ چہ ڈی ایس پی گریڈ 17 ءَ پروموٹ کنگ بیتگ۔ اش اتاں مروچیگیں ہندی ہال، نی مارا رضا بدیئے، ہدا ءِ باہوٹ ءَ۔